إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا أما بعد قال الله تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا الله تعالى نام ليرشور وجوه أرشور ما الله رب العالمين الحمد وثناء نام تعرف رشاش وجوه شكر وجوه الله سبحانه وتعالى زي الله تعالى على خذ الدين نعمة كل شخص بار نعمة الدين نعمة الإسلام الله تعالى على إسلام دين إسلام درم دين القرآن الكريم ليره الحديث النبوي الشريف ليره إسلام الله تعالى برامجه تقول الحمد لله الله الحمد وثناء ورنا بعد الله تعالى آخرين نبي ذبا سيد الأولين والآخرين ذبا أمة أمر على إبا الله ليره الله حكم من يره يا قرن الشريف فري الشريف فرنا يانو ذكر البتر عبادة البتر دعاء البتر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تربنا بيان بولن ذكر على الفنان على الذكر الحمد لله واز نصيحت قبول ليره أنارا زندگی شندر برا قرآن ده حفظ عمل بطره غني والله بششتغل الله تعالى توحيد دو مرد جنت الله دين رو زندگی غني والله الله قبول كريم محترم برادران اسلام شمانه چوکستیدار بیان حاضرین کرام أنارا ليره وبسيرة النبي رسول الله صلى الله عليه وسلم سيرة النبي ليرشي المستوى الثالث يا رايون رلي رخط خوينا من مرتكبه بيعة العقبة الثانية يا نروى يا خوينا أجل إن شاء الله تعالى ينفر الجوم أخير خطأ الشيء في مدينة المعنوش تقريبا ترى دوا مرتفن تهتدر دوا ما يقولي رفع ستزدن معنوش أظن مجاشي إترى ليره نبي ليره وميتين واجتماع اتفاق بالله إذا رفض البيعة ويقول الله لي رخطا مع الوجيب تولي بفرن تولي بالله لي يقام أجر خطا من يقوم بإذن الله تعالى النبي الكريم صلى الله عليه وسلم لي النبي الساسا عباس العباس بن عبد المطلب لوي ترى لي من المجيد سرخا بتجا خوني كان مزاني المتخفين وقامين قرينا ترى خطراني فريه خاطر دلائل ديان خطر خويبدي ديان فران قريب الله وليه هذه الخطر خويبدي بداية المحادثة وتشريح العباس وخطورة المسؤولية تقول الخطر ذات ما ترى دون طرفين مدينة المانوس خزرج البتر أو سند خزرج إتراسه المحكم تون الله النبي نبي فواتي العباس بن عبد المطلب وسيد زيبا نبي الشدر السعسا وبعد أن تكامل المجلس تمام دون طرفتم دون فقدتم مانوش عاير فرويه بدأت المحادثات لإبرام التحالف الديني والعسكري خاطر شروعية كي قدرت ترى وإن الله عهدنا إن الله اتفاقية ورد ديني شرعي ديني معاهدة إن الله عسكري معني بول فلوج فوجي اتفاقية والله غير خطأ خاشور وكان أول المتكلمين هو العباس بن عبد المطلب خطأ وإلى شروط إبا نبي الشدر الساسا العباس بن عبد المطلب عم رسول الله نبي صلى الله عليه وسلم الساسا किंतु इस्लाम में जो आजमा वाले तो यहाँ कम क्या लगा रहोगे वो हाँ तुम बागमता खाना काफी तो तुम शायद जो लोग ये दिन अटके मुझ फुरा बराबर यार अभी हमारा वजूद है जो अल्लाह नबी
আবু তালিবর খেদমত লইরে দিন ইসলামের খেদমত গজি মক্কা এখন এবার মরি গিয়ে এখন নবী মুহাম্মদ সাদে আব্বাস ইমানু আনে কিন্তু তো বাইবুতার লাবুলিরে রক্ত হিসাবে খুন হিসাবে লৌ হিসাবে জাত হিসাবে টানাছে যে এই জেলবাবুলিরে বাইবুতার মুহাম্মদ আসি তৈরি কথা আউয়াল মা তাকাল্লামা ওইলা কথা শুরু করে দে আল আব্বাস ইবনে আব্দুল মুত্তালিব শুরু করে লিয়াশরা লাহুম বিকুল্লি সারাহা আব্বাসে বলে নলুয়াইরে নসুবাইরে কুল্লুম কুলা সাততরালে তারারে বুঝাতে বললাম বলিরে খাদিকে ফুতুরাতুল মাসউলিয়া التي ستلقى على كواهلهم نتيجة هذا التحالف تتراوى اجريمنت اتفاقية تحالف بيع بالجدي إبا بشي خطرناك ترى الله يوم نبي الله بعد ترى الله اللي خطرناك سيديا ترى ديان يا بليدي يا منظري نخوير قال يا معشر الخزرج تخوير على عباس هذا هو معشر الخزرج خزرج القوم وكان العرب عربي قومه يسمون الأنصار خزرجا يسمون الأنصار خزرجا أنصاري كل بيكون مدينة منشر خزرج خزرج المجازين خوي إدبوتر أوسط خزرج دوا قبيلة ذيك العزيز إن محمدا منا حيث قد علمتم خذت مرا زعمارك محمد صلى الله عليه وسلم نبي বংশভূতরে নবীর গোষ্ঠীভূতরে খন্দিল্লারে ইয়ান্তরা জানো قد علمتم حيث قد علمتم وقد منعناه من قومنا عمن هو على مثل رأينا فيه وقد منعناه তৈরি আরা এই নবীরে কুরাইশের মানুষ সকলে ইন্দা কিছু গরিবল্লাহ বলিরে সাইডে মানানাহু আরা উত্তনদি ইতারা দিনাল মাজিদ দারার ফাতি কাফের লেকিন নবীর ওরা খামাতন গত্ত সাইডে গত্ত নদী তো জান আবু তালিব রজি ইন্দিল্লা আব্বাসিয় তো ইতারা খাদিকি দলফুয়া আলা ফি ইজ মিন কওমিহি ইবা দিনরে আরা নামানিলিও আর বুতরে আর ফুয়া আর বাইবত আসলে বহুত ইজ্জত মজা আছে ইন্দিল্লা খায়র জাল ومنعة في بلده ইবা দেশম মজে ইবা অনেকা ওই বেশি কসু বলিও বেশি গরিনা পারে কেলা কসু দরফাতি আসলে জালগাই মানমানিলে وأنه قد انحاز وأنه قد أبى محمد صلى الله عليه وسلم خديان شدة تلويه يان خطف عشدوري بليده قد أبى أنه لا إلا الانحياز إليكم إرتاكي كمسار مكة تمارا لزعي الله سعاد انحياز إليكم واللحوق بكم انتم مكة فلا يري عرب فلا يري بعض ساسا كلهم فلا يري أجنا بشيء فلا يري تمارا لزعي الله ولي سعاد فإن كنتم ترون أنكم وافون له যদি তোমারা যদি ইয়ান বুঝত দইলে তোমারা যেন খাতা হইল যেন ওয়াদা দর ইয়ান যদি পুরা করিব দইলে ওমানিউহু মিম্মান খালাফাহু ইবার মুখালাফত করে দে বিরোধী করে দে ইতারা কিছু বুঝতে চাইলে মানা করিবা দে ইয়ান মাঝে যদি তোমারা মজবুত করি দরগতি এই দইলে وإنه إن اللي فأنتم وما تحملتم من ذلك إن اللي توارزيان خيو ين عدد لا ين فرويو وإن كنتم ترون ذي نو تواري بغليل عار منتو إن الله وعلى عهد دير خطأ خيو ذي إبرد عرب الله وردو إليه مسلموه وخاذلوه انتو اللي زي إبرد توارا دشمن رغسكبا يا زيان وعدديو ين فلان غريبا إليكم فمن الآن فدعوه تولي إن الله مغرو يا بتي بري يبدشون ما يساعدو يبرد تاكو دخش كفاليو عاري برز الدفاري السيون عند فإنه في عز ومنعة من قومه وبلده تولي با دشون ما يكون ورفاتي عسلي شبه بود إزة المجتاكي بود دودون الله ورودو للبشير نقصانيو قال كعب وإلا ونرى خطين شروع كعب بن مالك الأنصاري رضي الله تعالى عنه إبفني رخض فقلنا له قد سمعنا ما قلت قد تمي خيودين على الخانة عقل ديان دي رفني فكتكلم
يا رسول الله يا الله النبي خرج كعب بن مالك مدينة ولا البروية أو الله الرسول تكلم أنا خطأه يقول الله بلي سودة أنا بلي سودة أنا فخذ لنفسك ولربك ما أحببت الله أكبر كي خطأه إليه صار خطأ يا الرسول الله تمام معبود الله جل جلاله الله ديان الله فريانتم أنا بقول ديان شرط ديا فري يندو تمہارے شاگرد دوری آزاد دوری آرا کولا دوری دی وألقى رسول الله صلى الله عليه وسلم بعد ذلك بيانه ثم تمت البيعة يا بعد أغلى النبي زيان أردت ساعة يان بيان برير بزير ديه اخطر وري معاهدة اجريمنت اتفاقية بيعة فروير بموت البيعة تريد بيعة أيد اتفاقية أيد بمجيء اجريمنت أيد بمجيء ترى كي لكده إن الله لكده ورواية المجيء الشيء رواية مسند الإمام أحمد بن حنبل المجيء عن جابر قال قلنا يا رسول الله ما على ما نبايع خد يا رسول الله أمر لدارا مبايعة قريب وعد أهل قريب كيلو برابر قال النبي يقول على السمع والطاعة في النشاط والكسل قضيت مرة عامل مبايعة قريبة يانا وعد لديه السمع والطاعة عاف يمنه فني يري مانيبا السمع والطاعة انتو فني يري انتو نالا نويبا فني يري نواني نويبا زين خيوم ان فني يري مانيبا في النشاط والكسل سوري كنا يري موبايل مجيب مشكلة يريدي يعني ما كسونا نويبا في النشاط والكسل يعني توارا فعليو نفعليو إبارة توارا تنكي فني رزابو ديبو ماني رزابو ديبو اكلمر خطيان طيب دي نمبر فيدي وعلى النفقة في العسر واليسر ان الله توارا نفقة خرج ديالو ديبو دعمرا ديبو في العسر واليسر تاكليو ما تاكليو دنيا حالة من دي رزابو ديبو كلهم كنا خطا الخلق وعلى الأمر بالمعروف والنهي عن المنكر سبحان الله الإسلام أجر فاسد ما فاسد ورا بتون ترى وريان غير ده ورا تيخميان غير زابريو أمر بالمعروف نهي عن المنكر يعني كو دامي خطا إسلام تيجا بود ما نشوف كله بود جماعة كله أمر بالمعروف نهي عن المنكر بقولي ولا كي أي أكان ولا أكان ولا ada manile arada manile uri balai khodi takhodi manshore kharap pan mana nubujjo manisha kharap pan mana bole arani kan moyu so ya nobi fora shuru adu naz ayo imanu edno khod besto bishi manshin nu ane fora tara tumara amru bil ma'ruf nahi anhu kiyan bore daul na'am ya ara quran khar kuntum khayra ummatin ukhrijat lin nas ara khayrat ummati di dunya maje khamiyan li amru bil ma'ruf nahi anil munkar سنمر على أن تقوموا في على أن تقوموا في الله لا تأخذكم في الله لومة لائم الله الشريعة الله القانون الله الدين يعني كاين براوريو خونيك لا تأخذكم في الله لومة لائم خونيك يعني خيودة الله الدين ما نيوده أخذ الله بلي الله الدين رسالة نبيا فاس نمبر وعلى أن تنصروا إذا قدمت إليكم أيدي مكة رسالة يري مكة تنيري هجرة كريري مدينة يري توارا ري مسرت كريبا مدد كريبا وتسمعوني وتمنعونني ها مدد كريبا ده يعني بزايد كريبا مدد كريبا ده تمنعونني مما تمنعون منه أنفسكم توارا نزل نفسوري زينة منابرو دشمن تو عاريو إلا ما نقول يرزقه وأزواجكم توارد بوندرز خليكة والنا والتساري خراب بيرود والتسار ما نقول إلا هذه ما نقول وأبناؤكم توارد فويشون درز يعني توارد حفاظ الدراب خليكة فويشون درز سكر بدره إلا عن يرزقه وأن ولكم الجنة إذا بتوارد ما نيجي
কবুল করতে হইলে ইনার মুকাবলা মে আল্লাহ তোমার জান্নাত দিব ইন একদুর নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তাআলা কথা হই আল ইযনু লিল হিজরা তার বাদে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা নবীর সাহাবা کرام করে হিজরত করি বল্লা বলিয়ে ইজাজত হইয়ে بعد هذه البيعه নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মানে সাহাবা کرام করে ইযিন দিবালাইয়ে যে তারা নামাজ আগো ইতারে জাগল্লা বলিয়ে আল্লাহ নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইযিন দিবালাইয়ে মক্কা মাঝে বেশি তকলিফ আসি বেশি কাফর করে তারা জুলুম গুজিয়ে সেটাইয়ে এই নতুন খালাস বল্লা বলিয়ে তারা হিজরত শুরু করিব আয়াতের দর্শন মাঝে হতে পারে ইনশাআল্লাহ সিরাতুন নবীর দিন যে দূর আছে ইন কয়ুম এর দূর মাঝে আমরাতুল মিদালাইয়ুম সুবহানাকাল্লাহুম্মা ওয়া বিহামদিক আশহাদু আল লা ইলাহা ইল্লা আনতা আস্তাগফিরুকা ওয়া আতুবু ইলাইক ওয়াসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া